अस्सलाम वालेकुम कदरमंद गतुन को साबिर जान या उम्मीद सातम चरो जोड़ो खुशहाल भाई कदरमंद गतुन को सोच में को लो चेयर नन सबा जमुंग दा रिश्ते वो ले दुम रेसिपी नि शुए कद मामा रिश्ता भी कद थर रिश्ता भी कद थर द जवे रिश्ता भी दा खुब दा से रिश्ते विच मुंग बापा मशरान नौ रेद चो इदा स्तासो द چی سنگا دی مور پلار دی دغا سی تر دی دغا سی دی ماما دی دی ترزوی دا سی دی لکا رو را خونن سبا کدا حالا تو گرو یکینو کا هر سپ بل روان دی هر یو سیز گرد ورد دی تاسو نزدی ورزو که خیال کردی وی چه یو پلار خپل لور وجلی و نو اوز دا رشته دا پلار و دا لور رشته سمرخ وگا رشته دا من با ادوار پا چاو کو بیا تاسو که خیال کردی وی د دې خبرې خو ډېرې ورځې وشوې خو یو مور راپاڅېدلې وه لورې وژلې وه بیا ریسنټلي اوسنۍ واقعه ده په بډه بېره کې د خور چې کوم هغه خاون وي هغه یو ماشومه وژلې ده نو زه په دې باندې نه پوهېږم چې دا رشتې ولې دومره سپینې شوې تاسو د دغه ملزم چې دا په بډه بېره کې کومه واقعه شوې ده دې ده خبر تاسو لګوري د دې پولیس د خپلې نه چې یاره د ملزم څنګه د جنې بهر بوتلې وه څنګه د مدرسې جنې ده په مدرسو کې چې کوم کارونه نن سبا کېږي لکه زه دا نه وایم چې هر مدرسه کې داسې دي اوس په ما باندې خلک به الزامونه لګوي چې صابر جانه ته د مدرسو خلاف خبره وکړه خو نه لکه چې یو ماشومه په مدرسه کې محفوظ نه وي یو ماشومه په داسې ځای کې محفوظ نه وي چې هلته د هغې تربیت کېږي نو موږ به ماشومان چېرته بوزو تاسو د دې پولیس ته خبرې ووري هغوی پریس کانفرنس کړی دی نو دې نه پس بیا راځم تبیر مرڈر انسیڈنٹ بچی نے اپنے مدرسے کا کوئی مائک شاید مرمت کرانے کے لیے دیا ہوا تھا جو کہ پھر اس نے اپنے بھائی سے میرا خیال سے کہا کہ جی آپ مجھے پک کر لیں گے اور اس کے بعد وہ مائک ہم جو ٹھیک ہو گیا ہے اس کو ہم لے لیں گے بھائی نے اپنے بہنوئی کو کہا کہ جی آپ اگر یہ کام کر لیں تو یہ بہنوئی صاحب ایک راحت نامی شخص ہے وہاں پر جس سے آلٹو کار یہ کہہ کر کہ میرے ساتھ زنانہ ہے تو مجھے یہ کار آپ دے دیں اور ڈرائیور کی ضرورت نہیں ہے تو اس کار کو لے کے وہ یہاں مدرسے میں پہنچتے ہیں اور مدرسے میں پہنچنے کے بعد اس بچی کو اس مدرسے سے باہر آ کے اور اس شخص کے ساتھ جا کر اور اس گاڑی میں بیٹھا یو کین میک آؤٹ کے اس طرح ہوا ہے اور پھر وہ یہ اس کو اس روڈ پہ لے جا کے آگے بڑا بیر پولیس اسٹیشن کے سامنے سے ٹلا بند روڈ کے اوپر لیفٹ ٹرن کرتا ہے وہاں رکتا بھی ہے اور پھر جب وہ اس طرف آگے جاتا ہے تو وہ بچی اس سے سوال کرتی ہے کہ آپ مجھے کہاں لے کے جا رہے ہیں تو اس نے کہا کہ نہیں میں نے وہاں آگے سے وہ لینا ہے مائک تو ادھر آپ کو لے کے جا رہا ہوں بہرحال وہ یہاں سے اس جگہ سے ہوتا ہوا واپس یہ آپ کا جو زندہی خوڑ ہے کا ایریا ہے ادھر پہنچ کر وہاں پہ گن پوائنٹ پہ اس بچی کو گاڑی سے نیچے اتارتا ہے گن پوائنٹ سے بچی کو گاڑی سے نیچے اتارنے کے بعد دو گن شاٹس فائر کرتا ہے جو اس کے بیک پہ لگتے ہیں اور اس کے بعد وہ یہاں پر اس کو سائیڈ پہ لے جا کے اور وہ ابھی چونکہ اس کی جو ڈیتھ ہے وہ کاز نہیں ہوئی تھی ان دو گن شاٹ سے یہ ساری باتیں پوسٹ مارٹم ایگزامینیشن رپورٹ میں بہت حتمی طریقے سے جو ہے وہ سامنے آ جائیں گی لیکن جو ایویڈنس اور جو انیشیل انہوں نے ہمیں اس کے بارے میں آگاہی دی ہے میں اس بنیاد پہ آپ کو یہ بتا رہا ہوں تو اس کے بعد وہاں پہ اسٹرینگولیشن وہ کرتا ہے اس کو مارنے کے لیے اور پھر اس دوران میں وہ تشدد بھی کرتا ہے اس کے اوپر ملزم دومرا اختیار وہ چند صرف پہ احتجاج کے پہ فاتحہ کے پہ موجود وہ بلکہ پہ ہر اہم ایون کے بعد ٹولو نہ اڑان دے ولاڑ وہ جتنے بھی مظاہرے ہوئے گورنمنٹ کے خلاف پولیس کی ناقص کارکردگی کے خلاف ان تمام میں جو موصوف ہیں ان کا مرکزی کردار ہے اور وہ پیش پیش ہیں اس احتجاج کے اندر قتل کے پیچھے جو عوامل کار فرما ہو سکتے ہیں اس میں جو ظاہری طور پہ ہمیں سمجھ میں آئی ہے ابھی تھوڑی بہت جو انٹروگیشن ہم نے پریلیمنری انٹروگیشن کی ہے اس کے اندر وہ یہ ہے کہ اپنے بھائی حمزہ خان کے لیے انہوں نے اس بچی کا 3 سال قبل رشتہ مانگا تھا اور جس پہ کہ انکار کر دیا گیا تھا بچی کی والد کی طرف سے تو اپیرنٹلی وہ ریزن بنتی ہے اور اس بچی کا میرا خیال ہے چند دن پہلے شاید کسی اور جگہ پہ منگنی ہوئی ہے تو ملزم نے شاید اس چیز کو اپنے دل میں رکھا ہوا تھا
या और भी कोई वजूहत हो सकती हैं। मुलजिम नंद मजिस्ट्रेट तवड़ा देखे शवे वो बिया पुलिस पूरी मान वर्क शवे दे देश एसपी ऑपरेशन सरा पदे मौका एसपी सदर अकीक हुसैन और एसपी बड़ा बेर मलक हबीब हम मौजूद वो एसएसपी ऑपरेशन ज्यादा कड़े दा चिप दुमरा कम वक्त के ददा से कतल सुराग लगवल बिया मुलजिम निवल यकीन चद पेखबर पुलिस अहम कामयाबी और कार्रवाई दा कुमा चद खराज तहसीन वर्दा कदरमंद कतुन को दा वीडियो नॉर्मल ग्रो सारा शेयर कई چہر چرتا اسے اللہ خوشحال ساتا طلب ریالو سی خدا دی خبر جواب را کہ اسے دی اصل وجہ سدا چیز منگا رشتے دمرا سپینش خوشحال رہتا اسے